مبارک نا وزٹ ءِ بسنے۔ رمضان مبارک نا دا بابرکت تو اٹی دیر ئنا سخت بحران ءِ۔ مخلوق 3، 4 کلومیٹر نا فاصلہ غان بیش تا زیغہ، اچ آتا زیہہ دیر ہتنگ آ مجبور ءُ۔ تو نن بسنک خلق نا تہٹی، ننے معلوم مسک ملک امان اللہ نا کنڈ آن اونا کوشش آستان کہ لیدرزیچہ ڈاک اٹی اسہ آبنوشی اسکیم اس لگا سابقہ ایم پی اے نا کنڈ آن۔ تو خلق والا تا ہندا پاننگ کہ سال اس مریکک دا آبنوشی اسکیم لگانے، لیکن دا داسکان تا بحال متنے۔ اور ارٹمیکو سائیڈ اگہ دا ہرن کلی درزیچہ اسہ ڈاک نا تہٹی اسہ بھاز بھلو خلق اسے، مسہ کلی ءُ، داٹی تقریباً 350 زیات اُرا ءُ اور 600، 700، 800 نا کچ دانا آبادی ءِ۔ اور داڑے سخت دیر نا ایلو اشد ضرورت ارے۔ تو the time نن تون کلی درزیچہ نا اسہ مقیم اس سلوک ءِ، نن اوڑان سوچ کین کہ بھئی نما انت مسئلہ ءُ اور دا آبنوشی اسکیم نا بارہ ٹی انت ننے پارے۔ واجہ ننے دیر افک، دا ٹیوب ویل ءِ خلکنو۔ جی، جی۔ تقریباً سال اس مریک۔ ہاں۔ و اسہ گڑاس ننے تفسہ، شمسی نگے، تیرہ نگے، ایلوس خلیرہ تا، اسہ گڑاس تفسہ۔ دیر تینٹ خنانس، ہندا مر ءِ ریک آتے ٹی۔ بیش تے کارہ تکلیف ءُ، دیر افک، دو تٹ کشرہ ءُ، بدالی کہ نن کہ داسہ مہربانی کے ننا ٹیوب ویل کے شمسی ءِ تیر خلیر، ننے دیر ضرورت ءِ۔ ننا خلق دا مچ دیر اف، دیر ضرورت ءِ۔ بالکل، دا صحیح نا پاننگ اٹی اسکہ، او تنا اپیل اسکہ کہ کلی درزیچہ ہراکہ ڈاک نا دا علاقہ ءِ دیر نا داڑے اشد ضرورت ءِ۔ اور دا اگر نی مچ سائیڈ مس، اگر کنا کیمرہ مین دادے شان تننگ خواہے دا کہ ہراکہ آبنوشی اسکیم ءِ، ہندا کہ رگ ہرا دا ایلو ءِ، دا سال اس مریک دا لگان، لیکن دانا سسٹم آک ارے او مکمل افک۔ اگر دانا حساب ٹی سولر سسٹم لگے اور دانا سمرسیبل، دا شمسی پلیٹ آک تو دا لگرک اور دا پورا کلی اگر پائپ لائن کننگے تو پورا کلی ادارہ دیر تننگ مریک۔ داسہ نن تون اسہ علاقہ نا تہٹی اسہ سوشل ورکر اس نن تو سلوک ءِ، حافظ نذیر احمد مینگل۔ نن اوڑان سوچ کین کہ بھئی دانا مسئلہ امر حل مننگ کیک اور اونا صورت اٹی داڑے علاقہ نا تہٹی دیر نا انت انت مسئلہ غاک ءُ۔ جی۔ ای مشکور اٹ نما سوشل میڈیا فورم نا کہ نم بسرے تینے تکلیف کریرے داڑے دا کلی غے ننا حالت زار خنارے، چنکا تہ ننا، بھلا تہ ننا، زالبول ہراک اسٹوڈنٹ او تہ کل انا دا سلوک ار دا بورے، بورے ننے دا ضرورت ءِ کہ او تو تیار ءِ، کیسنگ ارے تہ تمام نظام تہ برابر ءِ۔ ننے دا وخت آتے ضرورت ءِ، ننے سولر نا ضرورت ءِ کہ اوٹی 18 سولر بریرہ، 18 سولر رسینگے ننے، ہرا مشین ءِ تہ او رسینگے ننے، سمرسیبل مرے۔ اوڑتون اوار اسہ چنکو داکا نظام اس مریک، تقریباً زیادہ 600، 700 فٹ انا پائپ ننے ضرورت ءِ کہ نن کلی نا تہٹی دادے خلین۔ تو ہراکہ خلوکا بندغ آکو دا بورے ایسونو، او ہندا پارینو کہ نن کلی دیر ایتنہ۔ ننا داسہ صرف ہندا سولر سسٹم بمعہ سامان تو ننے ضرورت ءِ، تاکہ ہمو سولر سسٹم نا نظام لگے اور پورا کلی دیر تننگے۔ داسہ دا روچہ نا تو ٹی ننکہ انتہائی بدحالی نا دا توس گدرینگک۔ نمے معلوم ءِ کہ نما انت حالت بسورے اور ننا دو تے خنارے، نما حالت، ننا حالت نمے جوان خبر مس۔ حافظ نذیر احمد، نم ننے دا پابو، لازم ءِ سوشل میڈیا غا نم اسہ خبر اس تسر، نما خلق والتا اسہ میٹنگ اس ہم مسر۔ کہ نم ہندا پاریسو کہ ننا خلق اٹی دیر نا بھاز مسئلہ مسائل آکو، نن زندان میٹنگ کرینن، اگر بروک ہندا یک شنبے اسکان ننا دیر نا مسئلہ حل متو تو نن دوشنبے نا دے پریس کلب نا مون آ مظاہرہ کرون اور ڈی سی آفس اور پی ایچ ای آفس نا مون نم احتجاج دھرنا ءِ تورے۔ تو دا بارٹ انت پاننگ خوارے؟ بالکل، ہرا ہیت نی پاریسہ کہ داٹی شک افک، نن جرگہ کرینن، زنڈانن، اسہ جاگہ کل کلی والاک مشورہ کرینن کہ نن دوشنبے نا دے ہر حالت اٹ انتئے کہ الٹیمیٹم ننا یک شنبے اسکان ئس، ننا مسئلہ حل متو تو دوشنبے دے انشاءاللہ ننا پورا کلی کئی گاڈی تون اوار داکا پیشن مریک، کئی افراد آتیٹی نن انشاءاللہ داکا پیشن مرینہ، برینہ مچ آن مست پریس کلب ءِ، اوڑے نن تینا احتجاج ریکارڈ کینہ، پی ایچ ای دفتر ءِ ریکارڈ کینہ تینا احتجاج ءِ، اوکان پد ڈی سی آفس ءِ نن کانہ، اونا مون احتجاجی مظاہرہ مریک۔ اوکان پد ننا آپشن ہندادے، ننا جرگہ ٹی ہندا فیصلہ کننگا ننا مجلس ٹی کہ نن ڈی سی آفس آن پد ننا آپشن ہندا مریک، پریس کلب نا مون ءِ نن روڈ ئنا زی آ زنڈنہ، بام ہلپنہ، تاکہ اسکان ننا دیر نا مسئلہ حل متنے۔ نن تمام کلی نا افراد آک ہموڑے زنڈنہ، دیر ننے ایہن اف کلی نا تہٹی، شاید اسہ مخیر حضرات اس برے، وا ہم نن احتجاجاً بام ہلپنہ، تاکہ اسکان ننا دیر نا مسئلہ حل متنے۔ نن ہمو نوش کینہ، پریس کلب نا مون ءِ روڈ ءِ زنڈوک مرون، تاکہ اسکان ننا مسئلہ حل مفرو، ننا احتجاج جاری مرو۔ بھاز شکریہ حافظ نذیر احمد۔ اور آخر اٹ نن پیر ریشی دا خلق ئنا ملک عثمان صاحب، ملک امان اللہ خان۔ ملک امان اللہ خان صاحب نا تون اوار اور ہندا سوچ کین آخر اٹ او انت مطالبہ کننگ خواہک حکومت آن the system ءِ حل کننگ خاطر کہ۔ بس سولر خوان۔ تکلیف تننگے عوام۔ عوام دیر تننگے، سکولت مرے، بیش تن چٹے، زالبول آک، نرینہ آک مچ چناک خواننگ برطرف مریر، کار دیر کہ گھنٹہ آتے گھنٹہ ہمینگ اختو خواننگ تے کائک۔ بھاز منت وار حافظ نذیر احمد، ملک کمال اللہ صاحب اور سوشل میڈیا فورم نا سنگت آک۔ نن دنکہ نمے مالو نن پاریسن کہ مسہ چار دے آن نن دا کلی درزیچہ نا ہراکہ دیر نا مسئلہ ءِ نن ہرفیسن اور نن تینٹ اینو بسنن موٹر سائیکل نا زی ءِ اور دا خلق ءِ وزٹ ہم کرینن۔ دا سخت گرمی ٹی اور روچہ نا دا تو ٹی اور واقعی داڑے مخلوق بھاز بدحال مشکلات نا ہنوئے اور انشاءاللہ نن اوتا آواز انشاءاللہ مون انشاءاللہ درو۔